السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت، طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام خورشید احمد، میرا یوٹیوب چینل تساں خورشید سہارا ولاگ تساں ݙیہدے پئے ہو۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرے ہیں۔ میرا یوٹیوب چینل سہارا ولاگ تساں ݙیہدے پئے ہو۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرے ہیں۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرے ہیں۔ حسیب خان ہے، میں ہاں، ڈی جے خان آئے ہوئے ہیں۔ اور اتھوں دا تہاکوں سارا ماحول ݙکھیندے ہیں، پورا ماحول ہے جیڑھا اتھوں دا تہاکوں ݙسیندے ہیں۔ اپݨا کم کاروبار جیڑھا اساں کریندے ہیں، او وی تہاکوں بھراویں دوستیں کوں سارے کوں ݙکھیندے ہیں۔ تے سارے کوں لازمی ساݙی ویڈیو کوں ݙٹھا کرو۔ تساں مذاقیہ سارا ویڈیو ݙیہدے ہو۔ تے ساݙی ویڈیو کوں ݙٹھا کرو، تہاݙے بھراویں دا ایہو تعاون ہوسی، تہاݙی محبت ہوسی۔ اے ڈی جے خان آئے ہوئے ہیں، اے حسیب خان میرا بیٹا نال ہے۔ کیا حال ہے چچا؟ ٹھیک ٹھاک۔ ݙیہدے پئے اتھوں دا ماحول ہے۔ اساں کہ اپݨے دوست بھراویں کوں ݙکھاؤں، اپݨی حقیقت ݙسوں۔ جہاں تک تساں ݙیہدے پئے ہو، ساݙا 4 سال تھی ڳئے نا، میں ویل چیئر تے ٻیٹھا، بیمار ہاں۔ تے ݙوہیں لتاں کنے معذور ہاں، میں نہیں ٹر سڳدا، فالج تھیا میکوں۔ تے امید کافی ہے سارے دوست بھرا تساں ٹھیک ٹھاک ہوسو، خیریت ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی، سارے امید مند ہے۔ ملتان، ڈیرہ غازی خان، جام پور، راجن پور، سارے امید کافی، سارے بھرا دوست ٹھیک ٹھاک ہوسن۔ اللہ دے شکر نال۔ اے ݙیہدے پئے وے، اے اسی کچہری روڈ تے ویندے پئے۔ اے میرا بیٹا حسیب خان ہے، ٻولے نہیں؟ جی، ہلے نہیں سارے دے، اللہ دے۔ چل۔ اللہ۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک وے، خوش وے، تکڑے وے؟ میرے ابے دی جیڑھی سنگت ہے، انہیں سارے کوں میرا سلام۔ ٹھیک ہے، جتھاں جتھاں ٻیٹھی ہے۔ دوست بھراواں وی ہے، کیا حال ہے تہاݙا؟ اڄ اے جمعرات دا ݙینہہ، ساݙے خورشید احمد سہارا ولاگ کوں ݙٹھا کرو، لائک کیتا کرو، سبسکرائب دے بٹن کوں دبا چھوڑیا کرو۔ ہݨ ایں ٹائم اساں ویندے پئے اپݨے چاچے دے گھر نصیر احمد دے۔ بھائی دے گھر آئے ودے اساں، اپݨے بھائی دے گھر، نصیر دے گھر ہی تو ویندے پئے اڄ۔ میرا چاچا، میرے ابے ڈی جے خان آئے ودے اساں اپݨے کم دی خاطر، توں یلا۔ میرے ابے دا بھائی اور میرا چاچا، اساں اوندے گھر ویندے پئے ہیں۔ ایں ٹائم اساں ودے ہیں جیل والے روڈ تے۔ کچہری روڈ تے، کچہری روڈ تے آئے ودے ہیں۔ جی ہاں۔ ویندے پئے، ݙیہدے پئے، ویل چیئر تے ٻیٹھا، میرا بیٹا میکوں نکل آئی ودے ویل چیئر دے اُتے۔ جیڑھے بھرا دوست ساݙی ویڈیو کوں ݙیہدے ٻیٹھن، لازمی لائک، سبسکرائب اور گھنٹی دے بٹن کوں لازمی دبیسو۔ ساݙا یوٹیوب چینل ہے خورشید احمد سہارا خورشید احمد سہارا ولاگ۔ ساݙی ویڈیو کوں ݙٹھا ہی کرو۔ تساں نہیں ݙیہدے، او بوٹے کا۔ مہربانی ہوسی تہاݙی۔ تساں ساݙی ویڈیو کوں پورا ݙٹھا کرو اینڈ تک۔ پوری پوری ویڈیو کوں بھیا ݙٹھا کرو۔ دوست بھرا جتنے تساں ݙیہدے پئے، مذاقیہ ݙیہدے پئے، وݙے وݙے پیسے یوٹیوبر ہن، ٹک ٹاکر ہن، انہیں دے تساں ویڈیو کوں پورا ݙیہدے پئے۔ او میرے بیٹے دی خاطر، میری خاطر لازمی ساکوں سپورٹ کریسو، تہاݙی محبت دی ضرورت ہوسی۔ تے اے ݙیہدے پئے ہو، اساں آئے ودے اپݨے کم دی خاطر ویسوں۔ رگا اڄ آیا رانی بازار، اپݨا سامان شامان چاتے سے۔ ایں ٹائم اتے ہے جمعرات، بس سویر سویر نال اٹھوں 5 بجے، اپݨا تیاری کریسوں، دھوسوں دھوسوں، ہر شے کر کے نے اݙاؤں نکلسوں 7 بجے۔ 7 بجے نکلسوں، ایݙا بازار اپݨا آن پوسوں 8 بجے۔ اپݨی ویڈیو وی ہوں بݨیسوں، تے دوستیں بھراویں کوں ویڈیو ہی ݙکھیسوں اپݨی، تے ماحول ہی ݙکھیسوں فجر دا۔ اڄ